قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ آئی ءَ گوشت کہ ہمے پیما گوشتگ تئی پروردگارا کہ اے کار پہ منا ارزان انت، و تاکہ ما بکنیں آئی ءَ یک مزنیں نشانی پہ مردماں و رحمتے چہ وتی نیمگا، و اے کار ءِ کنگ ءِ فیصلہ بتگ۔ اللہ پاک ءَ مریم علیہ السلام ءِ پریشانی و حیرانی دیر کنگ ءِ واسطہ فرمائینت کہ تئی اے ہبر وتی جاگہ ءَ پہک راست انت کہ ترا ہچ مرد ءَ دست نہ جتگ، نہ کہ شرعی صورت ءَ و نہ کہ غیر شرعی صورت ءَ، بلے اللہ پاک بے پتا ہم چک دیگ ءِ سرا قادر انت و آ اشی ءَ کت کنت و اے پہ آئی ءَ ہچ گران نہ انت۔ و عیسیٰ علیہ السلام ءِ بے پتا جوڑ کنگ ءِ راز ہمش انت کہ آ آئی ءَ وتی قدرتانی نشانی بکنت۔ پمشا تو اے مریم حیران مہ بی۔ ادا چہ رحمت ءَ مراد پیغمبری انت کہ عیسیٰ علیہ السلام ءِ جوڑ کنگ پہ آ وہد ءِ مردماں یک بلاہیں رحمت و مہربانی ءَ کہ مردم آئی سرا ایمان بیاراں، پرچا کہ ایمان آرگا چہ مردم اللہ پاک ءِ رحمتانی حقدار بنت و ہمے پیما بہشت ءِ دائمی نعمتانی ہم۔ بزاں اے چیز اللہ پاک ءَ تقدیر ءِ تہا نبشتہ کتگ کہ من عیسیٰ علیہ السلام ءَ بے پتا جوڑ کناں۔ نی اے المی چیزے، پمشا اے مریم تو حیران و پریشان مہ بی۔